اري ري جڏهن کان وٺي توهان مون سان رليا آهيو مون کي تباهه برباد ڪري ڇڏيو. آيو هيترا تينن جا تين هٿو مار پڻ کائي ٿا وڃو. اٿو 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 سڄي ستا پيا مان ٿورو جڳهه جي خيال سان ويندو ٿورو گهمندو ڦرندو هلو ٿورو گهمو ڦرو هيڏي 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 ڪاڏي ٿو ماري هيڏي مار هيڏي مار خدا جي مار پئي ستو تو جان تنهنجي ياد او مان عاشق تنهنجو آهيان او سونهري سجني مان تون بل ڏي بجلي جو مونکي بل ڏي بل ڏي ته مان بينڪ ۾ پياري اچان هٿي الا ڪيڏي مهل ايندي وري ڇورا نه ٿڪا اچي ڪن ٿئي نه ڪم خراب اچي وئي مان صبح کان اچي تنهنجو انتظار پئي ڪيو. سچي؟ پچي پچي باقي مان تو سان ڪوڙا هلندس. هو تنهنجا ساٿي نه ٿا نظر اچن ننڍڙا. ها انهن کي اڃا ڪلاڪ لڳندو آيا مون سان گڏ ها. پوء تون ته هت آهين هو ڪاٿي آهن؟ ها اصل ۾ ڳالهه آهي ته هلندس جو پرابلم آهي نه مان ائين درز هڪڙي ٻلانگ ٻي ٻلانگ هو ڪت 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 ڄڻ مٽي کي ٿڌ ٿا ڪڍندا ٿا اچن ڪلاڪ کن لڳندو اڃا پوء ايندا. من ته مون کي به دير سان اچڻ گهرجي. پر ايندا ته سهي نه. هن جو نالو نه وٺ. هاڻ هت ته ڀئي ڪم وڏا اٿن. سڄي منهنجي ڀينگ ڪري ڇڏيو، سڄو سامان ڪري آ. وري توکي به خبردار آهيان. ڇا پيو سوچين؟ ڪجهه ڪو ٿو سوچان. اهو ته ٻڌاء اهي توکي ٻئي ڪٿان مليا؟ اها ڳالهه نه پڇ، اها وڏي داستان آ. اصل ۾ مان وڏو خودي ماڻهو هن جي پيء کي ڪتر ڪتر ڪري ڇڏيو. مون کي وري عدالت ۾ گهرايو، چيو ڀاء هن کي ڦاسي ٿا ڏيون. وري جج سوچيو هن کي ڦاسي کان اڃا ٻي سزا ڏيون. مون چيو وري الائي ڪهڙي ڏيندا. مزمو ايڏي ٻنهي ممن کي وٺي آيا. چيو هنن کي هاڻي پال، هن کان سٺو ڦاسي ڏين ها ڀلو. هي ته چوويهه ڪلاڪ منهنجي هانء تي توز لڳا پيا آهن، توز. انهن جي ڪهاڻي ته ٻڌي انهن سان ته مون کي وڌيڪ پيار ٿي ويو آهي. اهي تنهنجي ڪهڙي ڪم جا آهن؟ هتي ٿا ايترا پتڪڙا پتڪڙا. غلط نه ڳالهائيندو ڪر انهن جي لاء. هل سي وري ڪا خون ڏسان. هاڻي هيڏي بجلي ڇو نه کي مان ڪتر ڪتر ڪندس بس يا گودي ۾ اندر وجهي مٿو ڌڪ ڏئي ڇڏيان دانهون ڪندا ڪنهن کي خبر به نه پوندي. ڇو جي ڏٺو ڇا آهي ان ۾ هيترا ته آهن. رکي ٿي سيتي وزي اڄ.